بشا ۾ هر سال 10 محرم الحرام جي رات انجمن غلامان اهل بيت بشا جي سرپرستي اعليٰ شهزاده علي بخش شاهه ناز لطيفي ۽ سالار سيد گدا حسين شاهه لطيفي، سيد فدا حسين شاهه، سيد نادي علي ڪربلائي هن سال به سنت زينب عليه السلام ادا ڪندي ٽانڊن تي باهه جو ماتم ڪيو. ميلا گرائونڊ ۾ ٿيندڙ باهه جي ماتم ۾ سنڌ جي مختلف شهرن مان هزارين مؤمن شريڪ ٿي پيرين اگهاڙي ٻرندڙ ٽانڊن مٿان گذري شهداء ڪربلا کي ڀيٽا پيش ڪئي وئي. 20 فوٽ ڊگهي 4 فوٽ ويڪري خندق ۾ 150 وڻ ڪاٺ کي ٻاري ان جي سورت ابراهيم سورت رحمان جي تلاوت ڪئي وئي، جنهن بعد پير آف ڀيٽ شاهه سيد گدا حسين شاهه لطيفي ٽانڊن مٿان غازي جو علم پاڪ برآمد ڪيو. ان کان پوء سيد گدا حسين شاهه لطيفي، سيد فدا حسين شاهه، سيد نادي علي ڪربلائي، سيد جراڙ شاهه. لطيفي جن جي اڳواڻي ۾ ست مؤمنن کي دولها بڻائي اڇو ويس اوڍي سڀ کان پهرين ٽانڊن مٿان گذاريو ويو، جنهن ۾ سيد جراڙ شاهه، سيد نيئر عباس، عرفان ڏيرو، طالب ميرجت سميت ٻين ٻرندڙ ٽانڊن مٿان گذر ڪيو. سبسڪرائيب ڪيو عوامي نيوز ايڇ ڊي کي ۽ تازه ترين خبرن لا ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.